پيپلز پارٽي پاران ڪئنال نامنظور جلسي جي حوالي سان راڄو خانداڻي ۾ اهم اجلاس، تيارين جو جائزو. رپورٽ ڪري رهيو آهي Mujtaba Khoso social media centre Sindh. Pakistan peoples party پاران 18 اپريل تي حيدرآباد ۾ ڪئنال نامنظور جلسي جي تيارين جي حوالي سان راڄو خانداڻي ۾ هڪ اهم اجلاس ٿيو جيڪو M P A Talhar Mir Allah Bakhsh Khan Talpur جي ميزباني هيٺ منعقد ڪيو ويو. اجلاس ۾ پيپلز پارٽي ضلع بدين جي صدر ۽ ضلع ڪائونسل جي chairman Ali Asghar Halepoto, general secretary doctor Sajjad Ali Chandio, M N A Mir Ghulam Ali Talpur, M N A Haji Rasool Bakhsh Chandio, M P A Arbab Amir Aman Ullah, M P A Tanzeela Umm Habiba Qambrani, M P A Bibi Yasmin Shah, M P A Matli جي coordinator Muhammad Saleh Halepoto, chairman municipal committee Badin Pir Muhammad Saleh Qureshi, chairman municipal committee Matli Haji Rizwan Qaimkhani, chairman town committee Talhar Mir Abdul Aziz Jamali سميت مختلف تعلقن جي صدرن، جنرل سيڪريٽريز ۽ ذيلي ونگز جي اڳواڻن شرڪت ڪئي. اجلاس دوران جلسي جي تيارين، عوامي رابطا مهم ۽ تنظيمي سرگرمين تي تفصيلي غور ويچار ڪيو ويو. اڳواڻن زور ڏنو ته سنڌ جي وسيلن تي ڌاڙيلن خلاف آواز اٿارڻ لاء عوامي سطح تي ڀرپور طاقت سان جلسو ڪامياب بڻايو وڃي. اجلاس کان پوء M P A Mir Allah Bakhsh Khan Talpur پاران شرڪت ڪندڙ معزز مهمانن جي مان ۾ مانجهاندو به ڏنو ويو. ان موقعي تي يو سي ڊي جي vice chairman Shahid Khoso, U C Dabaro جي chairman Rais Ramzan Khoso, social media centre Sindh جي سرواڻ علي غلام کوسو پڻ شرڪت ڪئي. رپورٽ ڪري رهيو آهي مجتبيٰ کوسو پريس ترجمان سوشل ميڊيا سينٽر سنڌ.